رئيس لقان ጳጳሳት ብፁዕ ወቅዱስ አቡነ ዲዮስቆሮስ ራብዓይ ፓትርያርክ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ በምክንያት በዓል ትንሣኤን መላእ ህዝቢ ኤርትራ ቃል ቡራክ ሂቦም መልእኽቲ ቅዱስ ሲኖዶስ ዝሃቡ ዋና ማሕዳሪ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ አቡነ ባሲሊዮስ መላእ ህዝቢ ኤርትራ በሐፈሻን ምእመናን ክርስትና ድማ ብፍላይ እንቋዕና በብርሃነ ትንሣኤው አብጽሐና ድሕር ምባል بعل حقوس تدلان بعل فقرن سلامن كونلنا سناي من نيتهم قليتهم ابن باسيليوس اسعيبهم منفساو بعالاتنا تصبو بهرياتن كبرتاتن النخص كسلكمون نحمومات وغناتنا ناي مبصح زحزنو ناي متصننا عن صقماتن سؤناتن دما ناي مرداءن مدغغافن قدس تغبارات انفصملن اغاطاميتات كم زخونه اغنزيبهم بمهنيات بعل تنساي ابتا ماكل هنصت من اسيات مستير هلاون قصالنتن هاجر زخونه تسوا فلي مدب تخايدم نت مدب استخاتاتلا فروين فصمن فروين عقبن نزدالو صبصاب ارسي مسمرم كتوربيام انا ورينا ولا متوا اجل ايو الله وارساير ايو الله وني بعل تنساي عمل هاجر بخبز بلد دمكت كم تبعله وكلت إيرينا ككبوتو حبيرام جانت ما بقما وربي لسلما أتحال الرياح ويلالي لالي لتحلما قندالي الثوم لالي لالي اوي ولالينا بمتحبار منستر زينان ماكل تمرتن سلطنان ابساوا ابستخايد مدب عزازي ماكل سلطنه هاجراوي اغلغلوت كورنيل دبسا غداب زسمعو قال نملا حزب ኤርትራ بحبشان مؤمنان ክርስትና ድማ بفلاي እንቋዓጾመልጎም ፈሓልኩም ድሕር ምባል እዚ خبر በዓል ኣብዛ ማእከል መንስያትን ምስጢር ህላውን ቀጻልነትን ሃገር ዝኾነ ሳዋ ምጽምባሉ بسم كلهم ማሕበረሰብ ሳዋ ዝተሰምዑ ሓበን ገሊጾም سوا بتمرت حبنن مستير عوتن إيرتراو منسي إن قلتو سرح زعممتن تعمم زلان ماكل يازبلا كورنيل دبساي أبوان حرنتاو قالسيخن قعزم محصلو لاونتن داق مهنسان تران أبركتن سوان دق سوان زعزز معرف كم زحز نتيروم سوا كم تركتا لبي سوا كما تحساسبا حقي سوا كم درخيت سراح سوا كم ترقم عوت سوا كم كله إيرتراوي عبيتيا مبال نتحقق مدماق دا أمبر مجنانا يكونن قدم يكون أبناء دحرنا صنت قعزونا كساب زوما تمرتي تعليم زركوب أبالات مبال أسران شو من تنزوريا ترانا بركوتون سوا دك سوان زعزة تاريخه ومعراف زحزي سوا بتمرتن حبنن مستير عوت إرتراو من إسي إن قلصو سراح زعممتن عمم زلان ماكليا أزازي ماكل سلطنة هاجراوي أغلغلوت كورنيل دبساي قدام موداتا متاي أزو حاسد بالصقتن زيت دفرن هاجر نمهنا زفلمنا يقعزو نام معرفن مبصح حبرتعنا كنسرح بمزخخار نقولهم تم نزبعل كون زقبرو امسكينو هنصت هاجر بزي قوارط سراح زرغاغص اب هنصت هاجر لعلغلو خاز طلب عقم قلبت من سي كلنا كم نفلطو نذكرون تمالي هاجر نممصا بحبر تقالسنا هاجر اتحاتو واغاتات كفيلنا ناصنت جبيتنا دحر ناصنت زقصل اتخالق قالس داغم هنصت هاجر كم قيا حرنت قيان لمعات بزبل مريح تيما غعزنا قصلنا ترانا بركتون منسي ابز مدايزي قدميت سلاز سرع هاجر سالاز منسي كتهنت كتوحسن كتمعبلن بروح عنفت كتحزن كإله أبت مدب أبالات عسران شمونتن زوري هاجراوي أغلغلوت سلطنتي ماكل موياوي سلطناتات كمون عليتن أبالاتن ماكل سلطن هاجراوي أغلغلوت تساتفهم نيرام رجليكي نبي قبلنا قتبنا نسلغن كتب على الجزء نعرف قدسان فني مخبطرو كل ضدك هات البغي مثلني كم شود حراي بعينك ريكم صدر
تمهارو بحزب منغستن بزغبر لهم حاجزات تتبابعهم رخيبهم من زلو اغلغلوت تمرتي بغبو تطقيمم ተወዳደርቲ ኾኑን ናብ ዝካየድ ልምዓታዊ መደባት ዕዙዝ ተራ ክጻወትን መራሕቲ ሃይማኖትን ኣባላት ሽማግለ ዓርኽ መንእስያትን ንኡዞባ ሓጋዛት ዘኻኺሮም ንኹነታት ትምህርትን ተምሃሮን ናብቲ ንኡዞባ ብዝምልከት ኣብ ዝተኻየደ ኣኺባ ቆሙስ ከተማ ሓጋዝ ኣባ ገብርኤል ዕቑባ ኣብ ዝሃቦ ሓበሬታ ተምሃራይ ካብ መጀመርቱ ግቡእ ምክንኻን ክረክብ ከም ዝግባእ ብምጥቃስ ኣብ ምኽስኳስ ተምሃሮ ብሓፈሻ ባህሊ ንባብ ድማ ብፍላይ ኣበርክቶ ዝህልዋ ቤት ንባብ ኪዳነ ምህረት ሓጋዝ ክትክፈት ዝወፀ መደብ ኣብ ዝሓፀረ እዋን ክትግበር ምዃኑ ገሊፆም ሓላፊ ኣውቃፍ ንኡስ ዞባ ሓጋዝ ሼኽ መሐመድ ኣሕመድ ማንታይ ድማ መንግስቲ ጠለባት ህዝብን ተምሃሮን ንምምላእ ኣብ ርሑቕ ገጠራት ከይተረፈን ዘካይደ ዘሎ ገዚፍ ወፍሪ ብምግንዛብ ተምሃሮን መንእስያትን ብትምህርቲ በሲሎም ህይወቶምን ከባቢኦምን ክልውጡ ክፅዕሩ ኣተሓሳሲቦም ኣባል ባይቶ ዞባ ዓንሰባ ኣቶ መሐመድ ዓሊ ብድሆ ብወገኑ ተሳትፎን ተገዳስነትን ተምሃሮ ብሓፈሻ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ኣብ ትምህርቲ ንኽዓቢ ካብ ዘየድሊ ተግባራትን ወልፍታትን ተቆጢቦም ንምዕባለኦምን መጻኢኦምን ሓሲቦም ክሰርሑ ተላብዮም ኣባል ሽማግለ ዓርኽ መንእስያት ካፒታን ዮሃንስ ተኽለ ብወገኑ ተምሃሮ ብግብርን ክልሲ ሓሳብን እናተምሃሩ ንሓዋር ዝኾኖም ሞያን ፍልጠትን ዓጢቖም ታሪክ ህዝቦምን ሃገሮምን ክኹልዑን ናብ ወለደታትን ምስግጋር ፃዕርታቶም ክሕይሉን ኣዘኻኺሮም ተምሃሮ ብወገኖም ረኺቦሞ ዘለዉ ዕድላትን ጸጋታትን ብግቡእ ክጥቀምሉን ረብሓታት ትምህርቲ ተረዲኦም ኣብነታውያን ንምዃን ክፅዕሩን ምዃኖም ኣረጋጊፆም ሃማደ ከም ኣካል ናይቲ ሞያዊ ዓቕሚ ደቂ ኣንስትዮ ብምምዕባል መነባብሮአን ንምምሕያሽ ዘካይዶ ዘሎ ፃዕሪ ኣብ ንኡስ ዞባ ነቐፋ ንልዕሊ 3 ዋርሕ ብስራሓት ዕንቂ ዒቃን ላኻን ብግብርን ክልሲ ሓሳብን ዘሰልጠንን 30 ደቂ ኣንስትዮ ተመሪቐን ኣብቲ ኣብ ማእከል ስልጠናታት ኢደ ስራሓት ሃማደ ዝተኻየደ ስነ ስርዓት ምምራቕ ሓላፊት ሃማደ ኣብቲ ንኡስ ዞባ ወይዘሮ ራየት ዑስማን ናብ ዘስማዓቶ ቃል እቲ ስልጠና ብዓይነቱ ናይ ፈለማ ምዃኑ ኣቐዲሙ ግን ኣስታት 130 ደቂ ኣንስትዮ ብሲንጀርን ቅዲ ክዳንን ከም ሰልጠና ኣረድያ እቲ በብእዋኑ ዝወሃብ ዘሎ ስልጠናታት ኣብ መነባብሮተን ደቂ ኣንስትዮ መሰረታዊ ለውጢ የምፅእ ከም ዘሎ ዝሓበረት ወይዘሮ ራየት ኣብ መጻኢ ብዝሰፍሐ ክስራሓሉ ምዃኑ ብሪሃ ነቲ ስልጠና ዝሃበት መምህር ፋጥና ኢብራሂም ብወገና እቲ ዕላማ ደቂ ኣንስትዮ ብቁጠባ ነፍሰን ክኢለን ርጉእ ሂወት ንኽሕልፋ ባይታ ንምፍጣር ምዃኑ ብምግላፅ ሰልጠንቲ ኣብ ግዜ ትምህርቲ ንዘርኣዮ ድልየትን ተገዳስነትን መጒሳ ኣደመንበር ሃማደ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ጅምዓ ዝዓለመ ስራሓት ኢደ ጥበብ ብሓፈሻ ናይ ዕንቁ ብፍላይ ሃማደ ከም መደብ ሒዙ ይሰርሓሉ ከም ዘሎ ሓቢራ ወኪል ተመረቕቲ ድማ ቀሲመንኦ ዘለዋ ሞያ ኣብ መነባብሮኦ እወታዊ ለውጢ ከም ዘምፅኣለን ብምትእማን ኣብ መጻኢ ብማሕበር ተጠርኒፈን ሞያዊ ብቕዓተን ዝፍትሻሉ ኩነታት ክፈጥራ መደብ ከም ዘለወን ኣረጋጊፀን ዝኸበርኩም ተኸታተልትና ኣህጉራዊ ዜና ሒዝና ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ክንምለሰኩም ኢና ምሳና ፅንሑ